ये ओंकार स्वरूपी शिव रूपिणी लल ऐसी सारे सहायकस त्रिजगतस सहायकस तो ये करें दिशा दिन सारे सारे हविन पन जन आशीर्वाद दिन सारे तो सुपथ दिन सारे अमृत दिन सारे अनुग्रह दिन सारे ये रेप्लिका शुक्रेश्वर हारी पर्वत अज्यूम कर रेप्लिका मज क्या बना आमुत तो सू दृष्टिगत मगर ये महागणपत बनूम बड़ सुंदर महागणपत यह बड़ सुंदर यह कर थोड़ा सा फोकस ये महागणपत बड़ असल आमुत बना नैनिस आकाशस मज मगर जान वन मंदिरस मज़ थोड़ा सा भावना करो लल वोनमुत शिव सप हर कण कणस मज शिव मगर यमि सांसारिक बंधन मजान अस पे शिव मंदिरस मजन वो अस क्यु शिव ये लट गिलान अमिस मज तथ ओपन मंदिर मगर यपर आज वनस भगवती अंदर रतन दीप वगैरह जलित अमिस पूर ये जय माता प्रक्रम यमो ज्वाला जी हुंद चित्र कोर्मुत अंकित माता ज्वाला देवी परिक्रमा मजो थोमुत ये बड़ असल पाठन यत पत्किन लकुट मकुट बाग हन मंदिरस तथा भगवती राजरानी हुंद चक्री शरी हुंद यंत्र अंकित करित जन बड़ अलौकिक दृश्य दिवान यह ग्रेनाइटस पेठन अथ मजन भगवती हुंद ध्यान पूर पाठ वर्णित सुपर्व दिव्यां पराम सुधवलारुणम चक्रयाताम मूलादिबिंदु परिपूर्ण कलात्म रूपां सितित्यात्मिकां शरधनु श्रीनिपाश हस्ताम श्री चक्रताम परिणताम सततम नमामि अमिस अलौकिक परम श्वेत रक्तिम चक्रस मज मूल बिंदु स्वरूप संपूर्ण कलावन मज आत्म स्वरूपस मज स्थित धनुष बाण अथस मज रटित तमिस परम श्री चक्रस चुस बह निरंतर प्रणाम करान तमिस श्री चक्रस चुस बह परम मतलब निरंतर प्रणाम करान निरंतर प्रणाम करुन शरण रोजुन ये यंत्र तेतजन ट्रैंगलन हुंद यमजन पांचव तो चोरव नवो बड़ो ट्रैंगलो सितन चु फॉर्म गोमुत तो यह शिव शक्ति हुंद मिलन यह शिव शक्ति हुंद स्वरूप यह अर्धनारीश्वर यह शिव पानै यह शक्ति पानै अमसी से शारिका त वनान यह शिव तह सर्वस्व यह सोरे कह यन वुछान यप पूर जंगल यह प्रकृति वुछान यह सोरे प्रकृति यह सोरे गाम यह सोरे ये शुरुस मजान ये कहें आज बसोमुत अख नगर हू यह पूर अनंगपुर बसोमुत यह अमे मंदिर तनत प्रताप क्या कि यम तुम अख बिंदु बनावान सु बिंदु पानस अंद अट्रैक्शन कर पैद तो ये लुख खसान इत पर्वत गिथे मंदिरस तवान यदि शारिका हूँ प्रतीक चित्र अंकित तो वह पको परिक्रमा मज ब्रोट कुन पकान
बड़ सुंदर नजार ये पूर नगर दिल ताम नजर गसान यपर महारजा हूँ चित्र अंकित कर श्री महारजा तुलमुल नागुक दृश्य अत म अंकित यह भगवती अमिस कोटि कोटि प्रणाम ये यहाँ सारी लूख फोटोग्राफी करान भाव करान तो पनुन इजन अंदरिच व्यथा शरणागति ईश्वर सो ये भावान अमिस भगवती ब्रोट कनेत तो ये गोडनेथ ये आये तो ये महागणपत अंकित तो यह सोरी प्रतीकात्मक मगर ललि हुंद यु संदेश सो अमि हर वचित आत्मसात करान सु योग संदेश वेदन मन योग शास्त्रन मन वर्णित उपनिषदन मन तमाम शास्त्र धर्म ग्रंथन मन वर्णित तिमो कोर अनुभव तिमो कोर सु सोरी आत्मसात अद कोरुख अनुभव यम जन यम चीज सांसारिक चीज अम सत प्रेरणा मिलान क्याजि के बेसिक अंडरस्टैंडिंग खातर यम चीज तो जरूरी अम पे शुरू करथ पता तम सिंदिस अकु ओमकारस सत पनुन पान आयतन थवुन तथ समर्पित तूर कुनत अग्रसर सिर्फ तमसी ओमकार सुन ध्यान करथ तमसी शिव सुन ध्यान करथ यत शिवस मन सो शिवमय सपुज तो दपान सो समाधि मन साइबेरिया मन अही आय तो उर्जू ये शिलालेखन पे वम वाक जन वस बोजन तीन मगर गारे कंडोत यहां संतन हंद नानक महात्मा गांधी सुंद यप लीखित भगवती हूँ तीखित यह परिसर बोड अक हिसाब गारे कंडो इत बनोमुत ये कर फोकस शिलालेख ऐस बोल पड़नम सासा मे मन वासा खीद ना हे यदवय बु शंकर बख्स आसा मकरिस सासा मल क्या पेये हजारों निंदा कर ले मेरी पर मेरे में कोई खेद ना आए मैं शंकर भक्तन हूँ अगर तो मेरे मन दर्पण पर क्यों मैल पड़े यप वाक जन ये इन शिलालेखन पे आम ग्रेनाइटस पे आम लेखन यप वाक वो काफ़ी मेहनत करम ललदत मेमोरियल फाउंडेशन बाय पद्मश्री श्री जैन कॉल ऑन नवरे 10th April 2005 ओ काल वाल गोमुत लगभग ब्रोटस गुह वरी लल बु द्रायस लो लरे झांडान लूसुम दन क्यो रात वुचुम पंडित पन्ने गरे सुई में रोटमस निश्तर तो साथ प्रेम दीवानी मैं लल चल पड़ी ढूंढने और भटकती रही दिन रात अंत में पाया पंडित को अपने ही अंतर फिर वही बनी शुभ घड़ी शुभ नक्षत्र खन खन करान कुन्नो वातक नखन गसक अहंकारी सोमुई खमाल सोमुई आसक स्वमी खन मुजरन वर्णन खाने ही से खाने से तू पाएगा कुछ नहीं और उपवास से पाएगा तू घमंड संभक्षण से ही तू सम रहेगा और समता से ही तेरे द्वार खुलाएंगे मैं बसान अस समाजस आज यम दौर खुलेम अक सिंबॉलिक रिप्रेजेंटेशन ये इमो सान अमि खतरन कशीर नबर ये गोडनुक आज कुनवु वरी ब्रोट बनोमुत ये परिसर बड़ रुत तो बड़ जान परिसर बड़ लायक जन जो देखते ही बनता है अच्छ मे बसान पीपल वृक्ष तगित अमरनाथ स्वामी सन्स छवि लाल शिव शिवानी जी पेंटिंग बनमें सुमारा सेम पैटर्न पाई कि
پیٹرن کیا چھ تمشن پائی تیم جائے ہس مشن باسان شوانی جی از اویئر اباؤٹ دس پلیس ہاں ہاں تم کتھ کین چھ سیم اگر وچھو اس ہاں ہاں کین چھ پٹ کین تم ہاں جی ہاں جی بہاؤ تم سن پینٹنگ تے ہاں ہاں مش اچھ وچھم س رات اچھ تے کرم س شیئر یت چھ بھگوتی ہند یہ سوری یا تش تل یم شلالیک لگمت شیواجی شیوانی جی ہن یہ پینٹنگ چھ اچھ پور روبرو اس کین وچھ یہ ماتائے ہند اک سہ زارو پارک پوسچر یم زن اک یونیورسل بہ ون یونیورسل اک اینٹی چھ پور کائنات پور مانوتائی خاطر یہ سندیش یہ زن بھگوتی ہند اک اس پٹھ آشیرواد چھ یہ زن یہ سندیش چھ سہ چھ پور ترزکتس خاطر شوئی چھ سوری کی یہ چھ امرناتھ سوامی ہند اک سمبولک پریزنٹیشن یم سیت زن تم سنز شیومے آسنچ اک پریرنا چھ میلان ام خاطر چھ سورگی پاپا جی اس بھوری بھوری جے جے کار تہ یتھ چھ لکٹ یہ پونڈ ہن تہ بنت سر چھ یتھ مز اس وقت کہ پمپوش تہ آسان تھر مجھے باسان بیت تم شن یم وز یم تم ساری چیز یتھ رپیٹ گسان یتھ آسان ساری پن بھائی باندو بہت بوزان لل ددی ہند اک نرتیہ ناٹکا وچھان کہ کوتا مدر درشیہ آس اجے جی سیت آمت رود چھ زخت پیوان ونیو اجے جی تھی کی پن وچار اس چھ آز بلیسڈ کہ ماتا ربوان للیشوری ہند یہ زا دہ ستہت وہر پتہ ستہتر وری گئی کت کن منا گلوبلی یہ اک ڈوائن انٹروینشن ماتا للیشوری یسان کہ اس مز ونکس اس تک تراس دی ان ورین گئی سہ کت کن گھ ختم تہند واق یم تم کت کن کر سماجس تم کت کن کر دنیا پور مارگ درشن یہ اک تم سن ڈوائن انٹروینشن کہ آج اس سمارک اس وات صبح صبح یت رودس مزے ونکس یہ بہت اٹ زن ٹوٹلی ڈوائن انٹروینشن یو کین سی وشتمرا دلیپ جی ہاں اس رود کت کن پہ یہ اک پازٹو سائن اک ونکس امرناتھ جی یہ چن اس اس پروگرام اس ونس چلان آج تہ روزن اس کارکرم پور دہس چلان اکراس گلوب ہاں یہ روز پندہ تین چالو تو بہ کر سارے آج بنائی تو تہر گھرس مز ازک دہ بڑ پاون دہ اٹس دا پائس ڈے اس کرو مبارک سارے تو ماتا للیشور دوبارہ زن سارے پہ شیوانی جی مے باسان یل آس یہ بنومس تو تمن یہ پدماوتی ونتوس یا للتا ونتوس یا لل ونتوس یا للیشوری ونتوس امس للیشوری کن یل درشن کران تو ام پرتیکاتمک شیو روپی بنمچ کاز کہ سہ شیومے سپدمچ تو مے باسان یم وز دیوگونس مزن بہان اک مہرین تم سنز چھوی آسان اسی مس آسان بروٹ کن تمس آسان پرت مس گنڈت آسان مگر امس یل کاز کہ امس گنگائے ہند آہوان کرن امس شیوس یہ شیومے سپدمچ یہ شیومے گنگا ہش مطلب تیار زن امس گنگا رٹن تو یہ اومکار سوروپی شیو روپنی لل اسن سارنی سہکس ترزگتس سہکس تو یہ کرن دشا دین سارنی سارنی ہاون پن اس زن آشیرواد سہ دین سارنی تو سپتھ دین سارنی امرت دین سارنی انگرہ دین سارنی بیاکھ واک چھ یتھ لیکھت یہ چھ تھوڑا سا وزبل چھ نہ بہ کر تھوڑا سا یہ ہول ہیو شون ژٹت شش کل وزم پرکرت حاجم پون سیتی لول کی نار وینج بزم شنکر لوبم تمی سیت یتھ یم پرانایمس کن اشارہ کران کیاز پون چھ بیلنس کرن یہ چھ چندر تہ سوری سر یم وز ونان سم گرن گو سم گرن گئی سشم نائی مز ایسٹیبلش کرن پنن پان
لولہٕ کہِ نارٕ وٲنِج بُزُم یہِ لولہٕ نار چھُ سُے تٔمِس شنکر سُنٛد پرٛیم ییٚمہِ وِزِ تٔمۍ سُنٛد پرٛیم اَتھاہ پرٛیم آو تَمی تہٕ لوٚب تٔمۍ شنکر شنکر لوٚبُم تَمی سۭتۍ گوٚو یہِ چھِ بار بار اِشارٕ کران یوگ سادنا کٔرِو دھیان کٔرِو پرٛاناَیامَس کُنَتھ کٔرِو یُس زَن أسۍ یِم بھکتی چھِ کران سُہ تہِ چھِ پنٛنہِ جایہِ ٲسۍتھٕے مگر یۄس یہِ اَنتَر منٕچ بھکتی چھِ اَنتَر سادنا چھِ سۄ سادٕنۍ کۭژاہ ضٔروٗری چھِ پَتو لاگے چھُ توٗرۍ کُنَتھ آسان گژھُن پَتو لاگے چھُ سُے آسان پرٛاپتھ کَرُن یہِ أسۍ پَتہٕ گژھو تہِ کُن کَرو أسۍ گۄڈٕ پٮ۪ٹھَے أسۍ کیٛازِ واتو پرٛایمری سکوٗلَس منٛز بیٚیہِ واپَس مےٚ چھُ بَڑٕ یہِ اور کُنَتھ ییٚمہِ وِزِ أسۍ تھوڑا سا اَتھ منٛز چھِ دِوان وِچار وِمَرٕش چھُ گژھان یہِ کیٛاہ چھُ وَنان ییٚتٮ۪تھ تہِ چھُ وَنان یہِ چھُ بیٛاکھ یہِ گرٛٹہٕ چھُ پھیران زیرے زیرے اوہُکُے زانہِ گرٛٹٕچ گرٛٹُک ژھَل گرٛٹہٕ ییٚلہِ پھیرِ تَے زٲوِل نیرے گوٗم واتہِ پانَے گرٛٹہٕ بَل ییٚتٮ۪تھ چھُ یہِ گوٗم یُس چھُ یہِ چھُ نادٕ برٛہمٕچ کَتھ یہِ چھُ نادٕ بِنٛدٕچ کَتھ گرٛٹہٕ ییٚمہِ وِزِ أسۍ اوٹ بَناونہٕ خٲطرٕ ٲسۍ تیٚلہِ کالہِ کَران تہٕ سُے چھُ تَتھ یُس اوہُک چھُ منٛزَس آسان سُے چھُ زانان کہِ گرٛٹہٕ کِتھ پٲٹھۍ چھُ کیٛاہ کیٛاہ کَران کیٛاہ کیٛاہ کٔرِتھ چھُ سُہ زٲوِل اوٹ دِوان کٔڑِتھ گرٛٹہٕ ییٚلہِ پھیرِ تَے زٲوِل نیرِ مطلب مٔہیٖن اوٹ یہِ چھُ نیران مطلب سادھنا چھِ کَرٕنۍ تِتھ پٲٹھۍ یِتھ پٲٹھۍ زَن اَسُتَلَن گژھِ نہٕ آسُن زِندگی منٛز ییٚمہِ وِزِ برٛٮ۪تھ آسہِ شاہ آسہِ سُہ تہِ گژھِ سَنتُلِت آسُن یِم سٲنۍ وِچار آسَن تِم تہِ گژھن سَنتُلِت آسٕنۍ گوٗم واتہِ پانَے گرٛٹہٕ بَل گوٗم چھُ کَمیُک گوٗم ہُتہِ چھُ گرٛٹُک گوٗم یہِ چھُ اَکھ اُدہارَن اَمہِ دیُتمُت مگر یُس اَسہِ اَنتَرُک گوٗم چھُ سُہ چھُ سُے اوم شبد یُس زَن تٔمۍ ووٚنمُت چھُ اَکُے اومکار یُس نابہِ دَرے کُمبَے برٛہمانٛڈَس سُم گَرے اَکھ سُے مَنتٕر چَتَس کَرے تَس ساس مَنتٕر کیٛاہ کَرے یہِ چھُ ہیٚرِ کَنٮ۪تھ آمُت بَناونہٕ ماتایہِ ہُنٛد مَنٛدِر بَنایو شارِکایہِ ہُنٛد مگر تَمہِ پَتہٕ آو یہِ نٔو اُڈیٖسا سٕٹون کَرنہٕ پرٛاپتھ تہٕ تَتھ اُڈیٖسا سٕٹونہِ منٛز بَنووُکھ جگت امبایہِ ہُنٛد اَکھ بھَوِ مَنٛدِر تہٕ یہِ چھُ بَڑٕ تھزرَس پٮ۪ٹھ مٲج چھِ تھزرَس پٮ۪ٹھٕے آسان یِتھ پٲٹھۍ سٲنۍ للیشوری چھِ تھزرَس پٮ۪ٹھ ییٚتہِ تہِ چھِ کُنہِ سَمادھی منٛز چھِ یا کُنہِ منٛز تہِ چھِ تہٕ چھِ ییٚتہِ چھِ سٲنۍ وٕنۍ أرلی مارنِنٛگ ٲٹھی بَجہِ وٲتۍمٕتۍ سٲنۍ بھکتہٕ زَن یِم چھِ چِترٕ کھیٖنچان یِم چھِ ہرشَس منٛز یِم چھِ اُلاسَس منٛز تہٕ شاید اَمہِ اُلاسہٕ سۭتۍ نٕے یِہوٚے اُلاس گژھِ اَتھ یوگ سادنایہِ کُنَتھ سٲنۍ پرٛوٕتی کَرُن تہٕ شاید اَکھ تہٕ اَکھ گوٚو کَہہ یہِ گژھِ سَمبھَو گۄرٕ شبدَس یُس یَس پَس بَرے گیانہٕ وَگہِ رَٹہِ ژٮ۪تھ تۄرگَس یِنٛدرَے شوٚمرِتھ آنَنٛد کَرے اَدٕ کُس مَرِ تہٕ مارَن کَس ییٚتٮ۪تھ چھُنہٕ یِنٛدرَے شوٚمرِتھ اِنٛدرِیَن ہُنٛد دَمَن کَرُن کینٛہہ تہِ یِنٛدرَے چھِ یِوان بیلَنٕس کَرنہٕ یِنٛدرَے چھِ یِوان پنٛنِس اَتھ منٛز اَننہٕ کہِ یُتھ زَن آنَنٛدٕچ اَوَستھا اَسہِ پرٛاپتہٕ گژھِ نہ کہِ أسۍ گژھو پَتھٕ برٛشٹ پَرُن سۄلب پارُن پالُن دۄرلب سہز گارُن سِکھِم تہٕ کرٛوٗٹھ اَبیاس کہِ مَنِرَے شاستر مُٹھُم چیتَن آنَنٛد نِشچَے گوٚم ییٚتہِ چھُ تھوڑا سا دوٗرِ پٮ۪ٹھ وٕچھُن گژھان مُشکِل کَوٕ چھُکھ دِوان یہِ چھُ مےٚ چھُ تھوڑا سا وٕچھنَس منٛز گژھان تھوڑا سا اِشوٗ تَلہٕ چھُے زیُس تَے پٮ۪ٹھٕ چھُکھ نَژان وَنٛدٕ مالہِ وَنٛدٕ کٮ۪تھ پَژان چھُے سورُے سُمبرِتھ ییٚتہِ چھُے مَژان وَنٛدٕ مالہِ کٮ۪تھ روژان چھُے دَپان چھَس گَگَن ژٕے بوٗتَل ژٕے ژٕے جَن پَوَن تہٕ راتھ اَرٕگ ژَندُن پوش پونۍ ژٕے ژٕے چھُکھ سورُے تہٕ لٲگۍ زِ کیٛاہ یہِ چھُ سورُے یِم چھِ واکھ الگ الگ قٕسمٕکۍ یِتھ پٲٹھۍ راتَس گیانیشوری جی وَنان یہِ یوگیشوری بھٹ جی وَنان کہِ واکھ چھِ ترٛیٚیہِ قٕسمٕکۍ کینٛہہ چھِ یِم زَن
लाले पन्ने अनुभविकमत कम जन आम इंसानस खतर कह उपदेश साधना खतर आमित वन तो इथे पटन अस लाल अंडरस्टैंड करें तो तिहुंद संदेश सुछ अस आत्मसात करुन यतम आत्मसात करो तताम कथ गई लाल सैन मार्गदर्शक या अस आज सेलिब्रेशन करान उत्सव मनावान तो तेल कथ पो सोरे सारे ऐसी आय तो उर्जू।